ہم کس سے کمیونٹی بھی بے حد خوش ہے. نمائندہ 92 نیوز خاور راجہ سے گفتگو کرتے ہوئے سکھوں کا کہنا تھا کہ کرتارپور زیارت کے لیے جانا سکھوں کو پرانا خواب جیسا لگتا ہے, جسے وزیر اعظم عمران خان نے سچ کر دکھایا. وہ حکومت پاکستان کے تہ دل سے شکر گزار ہیں. کرتارپور دے لانگے دے نال اسی بہت خوش ہیں. بہت بہت دھنیواد پاکستان گورنمنٹ دا. سن بہت خوشی ہے پاکستان گورنمنٹ نے اتنا خوش سیوا کیتی ہے. 550 سال گرو نانک دے جنم واسطے بہت سونا خوشی مینوں لگدی ہے. بہت ہی اچھی گل ہے جڑی پاکستان گورنمنٹ نے اس دا ویزا ایک فری کیتا ہے گا. اس دے نال بہت سارے یاتری اپنے جے گیا سکھ یاتری آ سکدے ہیں, ہور بھی کئی قوموں دے بندے اتے جا سکدے, ہندو بھی جا سکدے اتے. بہت بہت دھنیواد نانگ کھولن واسطے. سنگت نوں فری ہونا چاہیدا درشن کرن دے. بہت بہت اڈی کردے سی نانگا کھلے نانگا کھلے. خوش خبری ہے کہ ہزاراں ہی لوگ بغیر پاسپورٹ دے یا کالے تو فکر تھوڑا پل تو چل کے کرتارپور پہنچ جان گے. I would say with open arms thank you very much to the Pakistan government. Sikh community le bahut changa kitta unne ke ve jehde dusre koi bhi ja ke darshan kar sakda hai baaki dusre hon jidda je tusi dasde ve shadka banatiyan ya te fikara kara bassan aun jaan layi theek rahe hunge. Dekho badi khushi di gall hai sade guru nanak maharaj da prakash dihade te assi jaawange ja bhi rahe hai itho sidhe bhi pakistan ja rahe hai je pakistan di te india di na samjhota ho sakda. جانی سمجھوتا کرنا بھی چاہیے. جی دونوں ملکوں کے آپس سمجھوتا ہو جاوے تو یہ تجارت آ نا جی اپنی جنہوں پر ٹریڈ کہنی وہ بڑھ سکتی ہے.